السلام عليكم تلاميذتي الأعزاء، تلاميذي الأعزاء كذلك. اليوم إن شاء الله غنشوفوا الدرس ديال لا لتر دو ريميرسيومون لا ليكتور. الوغ بالنسبة للرسالة كيف ما كتلاحظوا الطريقة باش مكتوبة طريقة خاطئة. نورمالمون خاصها تكتب كلها مينيسكول، وكاينين بعض الحوايج اللي كيتكتبوا ماجيسكول. حنا نقراو الرسالة. مكناس لو 13/3/2020 لميا الرادي 39 rue القدس البساتين مكناس. نورمالمون ما كتكتبش، كتكتب مدينة بوحدها. à madame la directrice de l'école des métiers et des arts avenue des Allemands غادي حمرية مكناس. نورمالمون تنكتبوا à madame la directrice بوحدها ونبطوا سطر نكتبوا de l'école des métiers. D'accord. Voilà. Alors objet remerciement. Madame la directrice, j'ai l'honneur de vous écrire pour vous exprimer mes sincères remerciements et ma profonde gratitude pour m'avoir accordé l'autorisation d'effectuer mon stage de formation dans votre école. شنو قصدت بهنايا؟ هاد السيده هادي قالت لها انا ليا الشرف انني نكتب لك هاد الرساله باش نعبر لك على الشكر ديالي الخالص لانك وافقتي على ان تعطيني الاذن باش انني ندير ستاج عندكم، ندير ستاج والتكوين داخل المؤسسه ديالكم. L'expérience que j'ai vécue dans votre établissement, قالت لها التجربه اللي عشتها في المؤسسه ديالكم m'a permis d'acquérir de nouvelles connaissances. قالت لها خلاتني انني نكتسب acquérir ما سميتو معارف جديده grâce aux compétences professionnelles de vos formateurs. قالت لها زعما بفضل الكفاءه المهنيه ديال المؤطرين اللي كانوا تاثروني واللي كانوا تيكونوني. qui n'ont épargné aucun effort pour rendre les conditions de mon stage des plus agréables. قالت لها لانهم ما بخوش زعما كانوا ما بخوش عليا بالمجهود تاعهم، زعما عطاوني كل المجهود ديالهم سميتو باش يخليو انه هادشي اللي دوزت في السطاج يكون زعما ستاج تاعي على احسن ما يرام. qu'ils en soient remerciés، يعني اللي كنشكرهم حتى هما بهاد المناسبه. avec toute ma reconnaissance، يعني بكل الشكر، كتعاود الشكر ديالها. je vous prie d'agréer madame، قالت لها اطلب منك ان تتقبلي سيدتي l'expression de ma plus haute considération، يعني تقديري الحار. داكوغ. الوغ هادي دابا حنا رساله عرفناها، دابا غادي نمشيو نشوفوا الاسئله اللي عندنا في الصفحه 37. داكوغ. الوغ نشوفوا السؤال الاول. السؤال الاول شنو مطلوب فيه؟ قالوا لنا d'après les coordonnées de l'émetteur et du récepteur de quel type de lettre t'attends-tu؟ يعني قال لك من خلال المعلومات الخاصه بلو ريسبتور و بالليميتور اش من تيب دو لتر، يعني واش ملي كنقولوا لكم تيب دو لتر يعني واش لتر بيرسونيل ولا لتر ادمينستراتيف. بيان سور من خلال لا فورم غيبان لكم بانه لميا الراضي صيفطت هاد الرساله لمدام لا ديريكتريس. يعني ملي كتشوف مدام لا ديريكتريس او مسيو لو ديريكتور عرف راسك راه عندك اون لتر ادمينستراتيف. وغادي نكتبوا السؤال الاول. باردون. alors غادي نكتبوا le type de cette lettre est administratif. D'accord. Le type de cette lettre est administratif. وغنمشيو للسؤال الثاني اللي هو عنده علاقة ب répond par vrai ou faux. Il s'agit d'une lettre de vœu. اش غنقولوا هنايا؟ سي فو لانه مكتوبه في لوبجي. هانتوما الا لاحظتوا مكتوبه remerciement. من خلال لوبجي غنعرفوا ce n'est pas une lettre de vœu، يعني ماشي رساله ديال التمني. alors غادي نقولوا il s'agit d'une lettre de vœu faux. Il s'agit d'une lettre de demande d'autorisation حتى هي faux. Il s'agit d'une lettre de remerciement vrai. oui حيت مكتوبه في لوبجي. Il s'agit d'une lettre de condoléance faux، يعني رساله تعزيه خطا. وغادي نمشيو للتمرين الثاني وغادي نكتبوا la première proposition c'est faux. Deuxième proposition c'est aussi faux. Troisième proposition هي اللي vrai صحيح.
و quatrième proposition حتى هي فوق. داكوغ فوالا. دابا غادي نمشيو للتمرين الثالث. قال لكم هنايا où et quand la lettre a-t-elle été écrite. يعني قال لك متى باردون où هي أين et quand يعني فين تكتبت الرسالة. أين يعني فين أين يعني المكان فين كتبت الرسالة، و quand يعني الوقت اللي كتبت فيه الرسالة. دائما ملي كنطرحوا هذا السؤال كنمشيو لا بارتي اللي فيها لو ليو اي لا دات اللي هي مكناس لو 13 دو 2020. هنا ملي غنجبدو لا كيسيون او هو مكناس و لا كيسيون كون هو لو 13 3 2020. وغادي نمشيو نكتبو هنايا السؤال الثاني الثالث باردون. غادي نكتبو غادي نديرو او مكناس. غادي نكتبوها بالطريقه باش مكتوبه ولكن ماشي كلها ماجيسكول. و كون سي اش قلنا هنايا التاريخ هو لو 13 alors 13 3 2017 باردون 2017 ما شتاش مع كتاب متني ما شتاش 2017 داكوغ باش تشوفوها مزيان. alors c'est 2017 صافي بيان. alors نمشيو دابا للسؤال الاخر اللي هو qui en est l'émetteur, d'accord, et qui en est le récepteur. يعني شكون هو المرسل وشكون هو المرسل إليه. من خلال النص غادي يبان لينا المرسل هو لميا الراضي émetteur. le récepteur هو la directrice de l'école des Almoradifs. ما غنكتبوش ا مدام لا ديريكتريس. تردوا البال هاد المساله هادي حيت كاين اللي كيغلط كتكتب لي نتا ا مسيو ديريكتور دو كوليج باغ اكزومبل دو كوليج الافاق تكتب لك ا مسيو ديريكتور. نو ما تكتبوش ا مسيو ا مدام ولا ا مسيو مباشره كتكتبوا لو ديريكتور ولا لا ديريكتريس اللي عندكم لا ديريكتريس دو ليكول دي ميتيي اي دي زار. داكوغ هي اللي غنكتبوا في الجواب ديالنا. وغادي نمشيو غادي نمسح هاد لابارتي الفوقانيه. داكوغ غادي نكتبو quatrièmement émetteur شكون هي لميا راضي غنكتبوها بالطريقه ديال دائما لو نون في اي لتر بيرسونيل كيتكتب اون ماجيسكول. داكوغ دابا غادي نشوفو récepteur. le récepteur هو la directrice de la directrice de l'école. La directrice de l'école des métiers avec majuscule et des arts لأن سميت المدرسة المهن والفن. d'accord l'école la directrice de l'école des métiers et des arts. voilà. alors دابا غنمشيو للسؤال الخامس. pourquoi l'émetteur remercie-t-il le destinataire. قالك علاش المرسل كيشكر المرسل اليه. غادي نشوفوها هنايا ها هي ma profonde pour هيا pour m'avoir accordé l'autorisation d'effectuer mon stage de formation dans votre école. هنايا حنا ما نكتبوش بنفس الطريقه، حنا غادي نكتبوها ولكن ما غنكتبوش pour m'avoir. غادي نبدلو شي حوايج لانه خاصنا نضرب ضمير الغائب. وغادي نكتبو pourquoi. غادي نقولوا pour شنو قلنا pour m'avoir pour
pour lui avoir accordé سميتو l'autorisation. j'espère انها تكون l'autorisation d'effectuer un stage dans cette école. un stage dans cette école. Voilà. alors هذا هو علاش كتشكرها لا ديال سميتها المرسله. داكوغ. دابا نشوفوا السؤال 6. نسحبوا باش نلقاو فين نكتبوا السؤال 6. La question 6. La question 6. En plus de la directrice de l'école, qui d'autre remercie-t-il et pourquoi؟ قال لك بزياده على المديره شكون اللي كتشكر لاميا في هاد الرساله. كتشكر كذلك سميتو لي بروف لي فورماتور اللي كاينين حتى في ديك لا كلاس. يعني حيت قالت قبيله قالت grâce à vos compétences professionnelles de vos formateurs. يعني لي فورماتور اللي عاونوها حيت كتبات لهم qu'ils en soient remerciés. يعني تما كنشكرهم. alors وغادي نقولوا elle parce que c'est la mienne. Elle remercie aussi les formateurs dans cette école. D'accord? Voilà. Pourquoi il les remercie? Grâce à eux, parce qu'ils ont fourni beaucoup d'efforts pour leur rendre les conditions de son stage des plus agréables. لأنهم عاونوها. D'accord? وحتى ils ont يعني بسببهم il a acquis de nouvelles connaissances. اللي قلناها صحيحة. وغادي نقولوا pourquoi. غنكمل السؤال. غادي نديرو car ils l'ont aidé. درت هنايا accent حيت elle remplace اسميتو remplace هادي لاميا. car ils l'ont aidé à acquérir باش تكتسب مهارات جديدة. acquérir de nouvelles connaissances. D'accord? تمسح دي باش تعرفوا واش كتكتبوا. فوالا هادشي كلشي في لا كيسيون 6. دابا غادي نشوفوا لا كيسيون 7. شنو مطلوب في لا كيسيون 7؟ comment l'émetteur s'adresse-t-il à la directrice؟ يعني قال لك كيفاش l'émetteur يعني هذيك لاميا المرسله كيفاش كتعامل كيفاش كتهضر مع لا ديريكتريس في الرساله. حنا غنقولوا يعني بطريقه مهذبه وغادي نقولوا ال. حنا انا دائما تنقول ما قلتش il واخا مكتوبه il حيت انا كنهضر على لاميا. il s'adresse à la directrice. D'accord? Avec
politesse. D'accord? Avec politesse. Souligne les indices qui montrent. قال لك اسيدي سطر على les indices اللي كيبينوا على الجواب الصحيح ديالك، اللي كيبينوا بانها كتهضر معاها بطريقه مهذبه. انا اش غادي ندير؟ غادي نسطر لكم عليهم في التكست باش تعرفوهم. كاينه سيدي كاينه وحده هي j'ai l'honneur de vous écrire. J'ai l'honneur de vous écrire pour vous exprimer mes sincères remerciements et ma profonde gratitude. Tania, avec toute ma reconnaissance, je vous prie d'agréer, madame, l'expression de ma plus haute considération. هاد الجوج هما اللي كيعبروا على انها كتتعامل معها بكل ادب. الوغ انا غادي نحاول انني نكتب لكم 3 بوين باش تعرفوهم فين كاينين. داكوغ، غادي ندير 3 بوين باش تعرفوهم فين كاينين. فوالا، غادي ندير لا كيسيون 7 غادي نكتبهم لكم، ندير لكم لي زانديس نفس السؤال. شنو هما لي زانديس؟ كاينه هذيك اللي قلت لكم قبيله من جي لونور، لانديس الاول من جي لونور حتى gratitude. داكوغ، ولانديس الثاني اللي هو في الاخر ديال التكست من افيك حتى الاخر جمله اللي هي كونسيديراسيون. هادو كيبينوا بانها تهضر معاها بكل ادب. فوالا بيان. الوغ دابا غنمشيو للقاعده. نمشيو للقاعده اللي قالوا لنا هنايا: complète par respect et politesse la lettre de remerciement, la structure appréciée, destinataire, gratitude. وغادي نقولوا dans la lettre de remerciement. Dans la lettre de remerciement, l'émetteur montre au destinataire. L'émetteur montre au destinataire, d'accord, qu'il apprécie, d'accord, qu'il apprécie ce qu'il a fait pour lui et lui exprime sa respect et politesse. Sa respect et politesse, sa gratitude, sa gratitude avec respect et politesse, d'accord. وغادي نديرو اخر حاجه la structure de la lettre. نعاود: dans la lettre de remerciement, l'émetteur montre au destinataire, d'accord, qu'il apprécie ce qu'il a fait pour lui. Elle exprime sa gratitude avec respect et politesse. Avec respect et politesse. ونقولوا آخر حاجة اللي هي la structure. La structure de la lettre de remerciement est la même que celle de la lettre de demande d'autorisation que tu as déjà étudiée. يعني قال لك أنا قال لك الشكل ديالها بحالو بحال الشكل ديال lettre de demande d'autorisation. Alors j'espère أنكم تكونوا فهمتوا الدرس وعرفتوا الأجوبة كيفاش كاينين. نتمنى تكونوا على خير إن شاء الله. نتلاقاو حصة أخرى مع درس جديد.